آپے آندا ہے، سݙݨا ہی نہیں پوندا۔ بھلا ہوویس جیڑھا آ ویندا ہے، ڳلاں کر کے چار سواد دیاں، جھلے روح نوں جھٹ ولچا ویندا ہے۔ اللہ ایݙا کوئی خلق عطا کیتس، پھلاں وانگ حیات سما ویندا ہے۔ اڄاں پہلی ملاقات دی چس نئیں مکدی، دھمی وقت او خیر دا آ ویندا ہے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کردا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل پردیسی منڈا، میں ہاں اسمیل پردیسی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو تے وت شروع کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ عقیدتاً ہک شعر، غریب لوکاں خرید نہ سڳدے، عرب دے اندر بڑی مہنگائی ہے۔ نہ کسے پھل اچ، نہ کسے ٻوٹی اچ تیݙے پسینے دے وچ سمائی ہے۔ امیر لوکاں تے ریس آندی، میں اپݨے ٻچیاں دے کاݨ بچائی ہے۔ جے لا کے ٹردن تاں لوک پچھدن، خوشبو کیڑھے ملک چوں آئی ہے؟ تساں ہݨ لجپالیاں سکھدے ودے ہو، تھوتے بخت جدوں کے آئے ہن۔ تساں کے ڄاݨو معیار سنگت دا، تساں کݙاں کوئی سڄݨ بݨائے ہن۔ تساں لوکاں واسطے قول بزرگاں، کسے حد تائیں سچ فرمائے ہن۔ دھپاں چڑھن حیات کھجور دے ٻوٹے، بھلا کݙݨ کریندے سائے ہن۔ ہووے پا دی جرات تاں پا ہی رہیے، کدی ابھر کے سیر نہ بݨیے۔ ساری عمر حیات پݨیندے وتیے، کدی ہیر دا پھیر نہ بݨیے۔ تے اللہ ظرف ضمیر دی طاقت ݙیوے، وت زبر توں زیر نہ بݨیے۔ او جیندا دل کرے چا کے منہ وچ پا لے، اکا ڈٹھا ہویا ٻیر نہ بݨیے۔ ہووے جتنی بکھ تس لڳدیاں نوں، بندہ غرضاں نال نہ تولے۔ جھڑ اݙݨ حیات کݙاں نوں مکے، بندہ پچھلیاں لدڑ پھرولے۔ تے مینوں ہکی وار آکھ چا میری نہیں نبھدی، او پراں چھوڑ نے خصمیں رولے۔ وت نت ودا ݙس میرے دشمناں نوں، اسی کدی نہ آپس وچ ٻولے۔ کنڈ مگروں سڄݨ ڳݨیندے ہی کوئی نہیں، جݙاں ہوون بخت سولے۔ چنڳے وقت دے روڳ توں دشمن وی اکھیں رکھدن جتیاں تلے۔ شالا وینیا وینیا بخت دا سورج، سروں قطعاً حیات نہ ڈھلے۔ اوہے پھٹ توں سڄݨ لہا لیندن، ہتھے ݙتے ہوئے مندریاں چھلے۔ بے جرم انا دیاݨیاں تے ساݙے پیار نوں چاڑھ کے آندئی۔ فٹ کر لے دل دے شیشے وچ جیڑھا ساݙا دشمن ٹھاندئی۔ تے ایݙے نال حیات دے لوت نہ کریا، او سانوں نبھی دا شرم چا کھاندئی۔ نہیں تاں ہر کہیں واسطے ہکو جیہا ہو کے ݙینہہ سڄوڑ نے ماشے لاندئی۔ کھوہ واہندن اپݨیاں واریاں تے، تیری واری اے بخت ہنڈا لے۔ تینوں کئیں پچھݨا اے اݨ پردیاں تے، ہمت آلا زور ازما لے۔ تے چلو درد غریب تے ترس نہ کر، بھلا اپݨے کاݨ کما لے۔ جیڑھا ڈھلی ہوئی رت اچ کم آوی، کوئی ہک ادھ سڄݨ بچا لے۔ ترٹی سنگت دی تسبیح ہوئی مݨکا مݨکا، جینوں اڄ تائیں جوڑ نہ سڳیوم۔ کجھ غربت فیصلے غلط کرائے، کیتے وعدے موڑ نہ سڳیوم۔ تے ہک اے وعدہ بھئی پردیسی پردیس اچ رہسی، اونوں اڄ تائیں چھوڑ نہ سڳیوم۔ ہتھ اس دے تے میندی کہیں دے ناں دی، منہ اپݨے ہوڑ نہ سڳیوم۔ جتھوں تیر آیا میری نظر اتھائیں آئی، تاں تیر چکا نہ سڳیا۔ دیدار نوں آخری موقع تے اس وقت گوا نہ سڳیا۔ تے میری موت حیات دا مسئلہ ہا، اونوں شرم نوا نہ سڳیا۔ ہکو ہے ارمان جے مردیاں باقی، اوندے قدماں چا نہ سڳیا۔ آپے آندا ہے، سݙݨا ہی نہیں پوندا۔ بھلا ہوویس جیڑھا آ ویندا ہے، ڳلاں کر کے چار سواد دیاں، جھلے روح نوں جھٹ ولچا ویندا ہے۔ اللہ ایݙا کوئی خلق عطا کیتس، پھلاں وانگ حیات سما ویندا ہے۔ اڄاں پہلی ملاقات دی چس نہیں مکدی، دھمی وقت او خیر دا آ ویندا ہے۔ میں امید کرینا ساݙی اڄ دی شاعری، ساݙی اڄ دی ویڈیو تہانوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی شاعری، ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل نوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔